السلام علیکم دوستو، اساں اڄ دا ولاگ شروع کرینے ہیں جی ساہ نور توں۔ اساں کل ولاگ کوئی نہ بݨایا جو تھوڑی مصروفیات زیادہ ہے تے اس واسطے ہک ݙینہہ مس ہو ڳیا ہے۔ اساں ساہ نور توں لوڈ کریندے پئے ہیں جی، محل اسیر دا، چار پنج گڈیاں ہیں تے اڄ رش ہی بڑا ساہ نور دے وچ۔ اڳے کدے وی اتنا رش نہیں ہویا، اڄ وکھائینے آں تہانوں، ویہدے پئے ہو، اڳاں وی بالکل رش ہی رش ہے تے ٻاہر وی گڈیاں دا رش ہے۔ اساں اتھوں لوڈ کر لویے کنٹینر تے اس توں بعد انشاءاللہ محل اسیر دے ویݨا اساں۔ لیکن اڄ رش ہے، پتہ نہیں کیا مسئلہ آ رہی ہے۔ ویہدے پئے ہو اڳوں نا راہ بند کر کے کونا لائیاں ہوئیاں فی الحال۔ چلو اللہ پاک خیر کریسی، آخر لوڈ ہو ویݨی ہے۔ او مظہر صاحب بریڑی صاحب انہوں نہیں آوݨا ہے، انہاں دا وی لوڈ محل اسیر دا ہے۔ اساں انشاءاللہ کٹھے کٹھے ویندے ہیں محل اسیر لوڈ کر کے، تساں ساݙے نال جڑے رہسو، انشاءاللہ مزہ آسی۔ تے ویہدے پئے جی سکینر والا ہک دو گڈیاں لوڈ کریندا ودا اپݨیاں۔ اس توں بعد اڄ رش بڑا ہے تے ہݨ نہ آکھیا کنٹینر لبھی کھڑے ہاں بھائی ساݙا لوڈ کر ݙے۔ آہدے چلو میں آندا پیاں، ہݨ ایہدے نال نال تے سر روسی لے کے ویسی، کنٹینر لوڈ کریسی تے وت نکل ویسی، اللہ خیر کریسی۔ دوستو، اساں کنٹینر لوڈ کر لین تے اساں گڈی دے اتھوں تھوڑا پوا لوے جنے، اڳاں متے دا پتہ شتہ کوئی نہیں۔ اساں آکھیا چلو ٹھیک ہے، ہک نویں جا متے تے لایا آیا، شاید تقریباً اڳے آندا ہوسی۔ اساں وی آکھیا تھوڑی جی چلو پر بھروا لینے آں ڈیزل اتھوں، اس توں بعد انشاءاللہ اڳاں وینے آں۔ جناب، ویہدے پئے ہو سوا سوا، ماشاءاللہ، انشاءاللہ، رو علی طول محل اسیر، محسن اینڈ چاچا شاہی، اس توں بعد مظہر بریڑی صاحب، تصور صاحب۔ ماشاءاللہ یا محسن، ماشاءاللہ، ماشاءاللہ، میاں میاں۔ اڄ ویہدے پئے ہو مہر صاحب کھٹن شٹن لائی ودن انشاءاللہ۔ خان صاحب نماز پڑھی کھلن، اپݨیاں پچھوں ہی ماشاءاللہ دو گڈیاں کھلیاں، مظہر صاحب دی تے اس توں بعد تصور صاحب دی۔ انشاءاللہ بھائی نے اللہ خیر کرے۔ چیک کرو دوستو، وی آئی پی ماحول ماشاءاللہ۔ پہلے پہلے نمبر تے محسن صاحب ودن، مہر محسن صاحب، ݙوجھے نمبر تے تھانے، تے تریجھے نمبر تے آپاں ودے ہاں۔ تے میرے پچھوں مظہر بریڑی صاحب تے اوہدے پچھوں تصور صاحب۔ اساں جی پنج گڈیاں بالکل سوا سوا انشاءاللہ، یعنی کہ اکٹھے ویندے پئے ہیں جازان، او جازان سوری نا، محل اسیر۔ تے میں آکھیا تہانوں وکھاویے، روڈ چیک کرو، پیارے پیارے بھی وی آئی پی۔ تے ماشاءاللہ جیڑھا نا حقہ سکون دہ علاقہ، ادھر ٹھڈ وی ہوندی ہے تے ویسے وی ایڈا رش مش کوئی نہیں ہوندا۔ حقہ بالکل چس والا روڈ ہے، چیک کر سکدے ہو تساں۔ میں آکھیا تہانوں اپڈیٹ ݙیویے کہ اساں نکل ڳئے ہیں، اللہ خیر کرے۔ ویہدے پئے ہو علاقہ کیݙا خوبصورت تے سوہݨا سوہݨا تے پیارا بالکل علاقہ ہے۔ ماشاءاللہ، اپݨی گڈی چمکدی کھلی نے۔ اے اساں چکا شا لے لویے۔ اے اپݨا چاچا آندا پیا، چاچا اپݨی گڈی او پچھوں کھلی ہے۔ او محسن صاحب اور ڈیزل بھروا رہے ہیں تے اساں انہاں کولوں پچھدے ہیں کہ شے لینی ہے، کیونکہ اڳاں ہوٹل شوٹل تقریباً کوئی نہیں، وت اپݨی بݨیسی ہے۔ ویہدے پئے ماشاءاللہ شہزادی کھلی ہے پچھوں۔ ویہدے پئے ماشاءاللہ اپݨے صدیق مہر محسن دی شہزادی کھلی ہے۔ ٹک ٹاک نکالے گا۔ ہاں، ویہدے پئے ہو ماشاءاللہ اڄ کاٹن شاٹن لائی ہوئی ہے۔ تے بھائی اور دی گڈی ہے، ڈیزل پویندا کھلا، فی الحال کوئی نہیں ہویا۔ ہاں، محسن اچھا آدمی ہے۔ ہاں۔ سارا ٹک ٹاک نکالو، یہ نہیں معلوم کہ ادھر ولاگ بن رہا ہے۔ اس توں بعد جی مظہر صاحب دی گڈی ہے تے او مظہر صاحب کھلے نے۔ اس توں بعد اے تصور بھائی ودے نے۔ تے ویہدے پئے ہو ماشاءاللہ ٻلی گھمدی ودی نے۔ اساں آکھیا دکا شا لے شا لویے کوشا۔ ویہدے پئے ہو ماشاءاللہ وی آئی پی جئی مارکیٹ ہے، سوہݨی جئی۔ اتھوں انہیں کوئی ویہنے آں، کاشا لیندے چاہینے آں تے اس توں بعد انشاءاللہ اڳاں وینے آں۔ اتھوں کاشا لے لویے، ایویں کاشا لے لینے آں کوئی۔ اے ٻالاں دے نکے نکے سائیکل شائیکل پئن۔ پاکستان تاں ہویا تاں لے ونڄ گیا، لیکن ہݨ اساں ہیں جو ٻہوں دور۔ ویہدے پئے ہو وی آئی پی سائیکل پئن۔ تے اڳاں اندر دکان ہے، کاشا لینے آں۔ دوستو، اساں بقالہ شکالہ پھرے ہیں، یعنی کہ دکان وغیرہ۔ ایویں ویہدے رہے ہیں، ٻالاں تے کاشا لویے۔ ویہدے پئے ہو؟ ہاں، ماشاءاللہ۔ مہر محسن صاحب کھلن۔ دو گڈیاں ساݙیاں ڈیزل پواوݨ والیاں رہندیاں نے، او پوا لون تے بعد نکلدے ہیں انشاءاللہ اڳاں۔ جی شہر الیس۔ اساں ہݨ الیس پہنچے ودے ہیں تے اس توں بعد ویندے پئے اپݨے سفر نوں چھکی ودے ہیں، اللہ خیر کرے۔ الیس پہنچے ہیں، میں کہ تہانوں ݙسیے، ݙسݨا ساݙا حق بݨدا، باقی یاد رکھݨا تہاݙا کم ہے کہ کیڑھے کیڑھے شہر چوں اساں یعنی کہ لنگھے ہاں۔ اے ہینے جی الیس، ٹھیک ہو ڳیا۔ اے ہینے جی المخوہ، ٹھیک ہے۔ اتھے ہک ساݙا صدیق رہندا ہے، اونوں ملدے ہاں، ٹکر شکر کھانے ہیں تے وت لڳے ویسوں اپݨے سفر تے تے اپݨی لوکیشن تے۔ فی الحال اساں آئے ودے مخوے جی، ٹھیک ہے۔ چیک کرو، مارکیٹ بڑی خوبصورت جئی۔ دوستو، اساں پہنچ آئے ہیں مخوے۔ اے ویندے پئے ہو، گڈیاں اپݨیاں لا چھوڑیاں ہیسے۔ اے ویندے پئے ہو، اے اپݨا صدیق ہے، جیں سانوں ٹکر کھواوݨا ہے۔ خیریت ہے؟ اے ویندے پئے ہو، راشد بھائی ہے۔ آئیے، پتریری، کیا حال ہے؟ بس ٹھیک ہے۔ ہاں؟ ولاگ بݨدا ودا بڑا۔ ولاگ۔ اساں بھائی جان ہݨ کھاݨا شاݨا کھا لیا تے ہݨ اللہ پاک دا ناں لے کے سفر دا آغاز شروع کریندے پئے ہیں تے انشاءاللہ پہنچ کے تے وت تہانوں وکھائینے ہیں۔ دوستو، ویندے پئے ہو، اتھے اساں اپڑ آئے ہیں بالکل نزدیک لوکیشن دے۔ او آندے پئے محسن ہور سامان لین لڳ ڳئے ہیں بھائی۔ اڳاں وت کجھ ہوسی نہ ہوسی، چلو اپݨا ناشتہ واشتہ بݨا لیسی۔ او ہݨ سامان لے کے آندے پئے تے انشاءاللہ ویندے پئے ہیں اڳاں۔ اس توں بعد ہݨ اڳاں ویندے سووݨا ہی ہے، ہور اساں کرݨا کجھ نہیں۔ تے بالکل نزدیک اپڑ آئے ہیں۔ ویندے پئے ہو، گڈیاں کھڑیاں ہن۔ میں کہا تہانوں پوری روٹین ݙس چھوڑیے۔ ولاگ دا اتھاں ہی اینڈ کرینے ہیں، ملدے ہیں نیکسٹ ولاگ وچ۔ اللہ حافظ۔